العقد ديال رشيد طاوسي ما بقيتيش تنزل مع ليكيب ناسيونال، ولكن كنسمعوا والد ركراكي يعين مدرب الفريق الفتح الرباطي. وعرفنا ان الفتح الرباطي في السنوات اللي قبل مني داز مع السي حسين عموته ولا اللي داز مع جمال السلامي كان عندهم واحد البروجي اللي هو واضح، ان بروجي ا لون تيرم، كاينه اون ستابيليتي وكاين لي ريزولتا. دونك هاد لا ستابيليتي وهاد لي ريزولتا او ميم طون نيمبورت كيل اونترينور غادي يجي اي فا ميتر لا بريسيون عليه باسكو لي زونترينور اللي كانوا قبل منه ايزون ريوسي. دونك بار ديفو هو خصو يدوك ريوسير. انس نوزا انفويي ان ميساج قال لك جابوا ديال المنتخب الاولمبي وما جابوش كابيتان دريس فتوحي. داكوغ، هذا سي لو ميساج ديال نوتر امي انس. دايور انس pour te passer le message وليد قال لك ذاك المره فاش داز معايا في لايف قال لك son souhait c'est de voir وليد ركراكي entraîneur de l'équipe nationale. المهم هذا ميساج ديال انس نوصلوه لك. ما نهضرش في هذا الشيء. صافي سي نو سي بيان سي بيان. بزاف الناس ديما كيسقسوني في هذا الشيء، مي سي c'est une question qui pour moi ماشي d'actualité. عرفتي دابا انا je suis sur un nouveau projet. Il y avait une opportunité l'année dernière ملي مشى Hervé. Voilà, on a fait un choix à la fédération, logique. Donc voilà, il faut accepter ça. Je pense que j'étais même pas dans les trois. Tahed ne m'a contacté donc pour au moins proposer un projet. Donc, mais moi, l'équipe nationale pour moi, c'est je suis trop jeune pour prendre l'équipe nationale après le FUS. C'est pas que ma qadar, c'est pas une question de. C'est qu'aujourd'hui j'ai trop l'envie d'entraîner كل نهار. فهمتي كل نهار سيكون عندي الجروب ديالي، سيكون عندي ان اوبجيكتيف كل سيمانه. نمشي فهمتي دوزت 5 سنين في لو فوس. C'était une expérience qui était intéressante, qui m'a fait grandir en tant qu'homme et en tant qu'entraîneur. Mais sélectionneur, c'est un match tous les 3 mois. شوف دابا مع الكوروnavirus c'est un match tous les ans. فهمتي ما كتشوفش اللعيبه. Donc je pense que c'était pas le moment كلشي مع عند الله. Mais c'est bien que les gens pensent à toi. فهمتي ça veut dire que راك خدام و هي من ناحيه لي جون بونس ا توا وليد لي جون زعما ماشي انا اللي غنمشي عليها ولا غنجري ولا غنبدا ندير ديك بحال اللي كيديروا شي واحدين ديك تعيط واحد هضر عليا ولا دير موا جو ترافاي تجي مورايا بحال اللي تو لي كلوب يسون مي مشيرشي ولا بغيتيني راني هنا. فهمتي تعرف فين تجبرني. Mais ben, t'as pas besoin pour qu'on parle de toi, tes résultats parlent de toi. Et d'abord, avec الفتح تبارك الله تشافيت حل لينا شابيتر ديال الفتح وغادي هنا غادي نتعمقوا فيه مزيان باسكو لي جون اتوند depuis tout à l'heure Walid l'entraîneur. Tout le monde a connu Walid le joueur, mais هنا les gens, moi je suis le premier maintenant. Walid, moi je te connais, ça fait 20 ans peut-être, ou la combien d'années en tant que joueur. ولكن هنا on n'a jamais eu l'occasion d'échanger ni de style l'étape entraîneur. Qu'est-ce qui a changé pour la personnalité de Walid من ولا entraîneur officiel de l'équipe ديال الفوس؟ شوف ديجا بالنسبه لي سيتي اكستراوردينير نجي الفوس باش نقولوا الواقع. ولا كنت انا ملي كنت في المنتخب كانوا عيطوا لي 2 3 كلوب ديال البطوله، دي بتي كلوب دون الحسيمه دون دي كلوب اللي كانوا يفو لور دوني الميريت، كانوا شافوني في ليكيب ناسيونال كانوا باغيين يحطوا لي الثقه. مي انا كنت كنقول ولا نبدا في المغرب. Je savais que c'était le FUS, le meilleur club pour commencer. Parce que j'avais 38 ans, j'allais faire 38 ans pour ma première expérience. C'est un club qui كيخدموا في un projet, اللي كيحطوا لك الوقت، ماشي كيجيو كيقول لك خصك تدي كلشي دابا ولا ما ربحتيش، ولا كيجيو كيقولوا لك شوف غنديروا un projet sur 3 ans. ديما كيحطوا لك يا chaque fois le FUS كيخدموا هيدا un projet sur 3 ans. Et وكيحطوا لك des objectifs. Donc, le premier objectif à Namni Malfus, c'était d'abord de gagner un titre les 3 ans. Un titre les 3 ans. On dit 3 ans, ben, je me dis un titre. Bien sûr, le cycle. Raconte le cycle. Préparer l'équipe, maintien, titre. Voilà. Alhamdoulilah, Anna, ce jour, dites le premier titre. Oui. Donc déjà, les 3 ans, les Canadiens, Anna, déjà, les 6 mois, dites un titre. Donc déjà, mais si quand tu me déjà les 3 ans, dites l'objectif. Donc, il te donne un projet,
une vision, avec une vision et tu participes à la vision. Qui va chauffer le club, donc le premier objectif, qui est un titre les 3 ans et l'arrivée du centre, nouveau centre, parce que Oui, un centre extraordinaire, un centre digne de l'Europe. Kate Bna, la première année, on n'y était pas. Jaf l'année d'Yel Botola, mois de février ou le mois de janvier, trop le nafi. Donc, on a la préparation de Hatchi, ou on a la préparation d'un centre de formation à l'avenir. Ça, c'était le deuxième cycle. tout à Donc, le fait. premier cycle, c'était le titre. Donc, مشينا دينا كاس العرش العام الاول. كنا نقدروا نديو البطوله العام الاول بحق الدراري ما تاعوش. ولا deuxième année, on a fait les recrutements adéquats باش نمشيو نديو البطوله. Parce que Oui, c'était l'objectif de la deuxième année. Parce que كنت انا تايق في الجروب، كنت انا عارف عندي الجروب يقدر يديه. Donc, جبنا Ben Jelloun رجع، جبنا الحواسي في les buts parce que j'avais besoin d'un gardien qui عنده un bon pied. On avait réorienté Khalis, défenseur central, parce que قبل كان كيلعب milieu défensif. ah, Fouzir, on lui a donné plus de place parce que Fouzir, il était remplaçant كنت كنثق بزاف عليه. جبنا القناوي باش يعاوننا من الرجاء. Donc on a étoffé l'effectif et là on avait un vrai effectif parce que mhm. كان عندنا déjà سكور معنا اللي كنت جبت انا من فرنسا. Donc là on avait un vrai effectif. Nairi كان كيلعب في لا droite ولا في لا gauche. كان عندنا الباسل انا اللي جبته. Donc أيوب on سكوما avait une vraie تبع. سكوما. كنت غنسى السباع ديال سكوما parce que الوغ lui vraiment الدفاع ديال سكوما بزاف ديال الناس كيقول لك ان سكوما سي لو تالون كهذاك لو جوار اي بارمي لي تالون غار ديال المغرب، وبانه ملي يلعب معاك في الفتح بحال عاود عاش. شنو كان ناقص سكوما باش عاود ولا السبع كيف ما قلتي؟ شوف سكوما غير نحكيك كيفاش جبنا. اه. كان كيلعب في خميسات أهو. ولعبنا واحد الماتش في مولاي حسن ضد خميسات. وانا ملي كنخرج من الماتش وكنكون مقلق على واحد اللاعب ديال ليكيب ادفيرس، سافو دير كيعجبني، فهمتي؟ ملي اه. كنخرج من الماتش غنقول باغ اكزومبل وهذا شنو فيه فهمات اش بان له هذا، سافو دير كيعجبني، سافو دير اه. كويري، فهمتي؟ فهمت. وملي خرجت من الماتش عيط للديريكتور جينيرال ديال الكلوب، كان السي صغاري، ايوه. وقال لي هو الماتش الحمد لله كنا ربحنا بواحد في لي 10 ديرنيير مينوت. يمكن كان ادم النفاتي كان ماركا. و... وقال لي كيف بان لك الماتش، وانا كنت مقلق على سكوما. كنقول عندهم واحد اللاعب في فهمات في كاري كيدريبلي في الميليو، كتجي تبريسي كيدريبلي بحال اللي لاعب ما سوقوش يهود الدوزيام سيري، فهمتي؟ مهم. جا هو جا قال لي لا ما كتعرفوش هذا. قلت له لا. قال لي سكوما وكان في الوداد هيدا كيلعب. كيقول لي هيدا كيلعب. قلت له ما يمكنش هيدا كيلعب. قال لي لا هيدا كيلعب مرتاح ما كيخافش. قلت بصح. قال لي لا هو كان يدير كارير كبيره وكل شيء، وبدا كيعاود لي زعما لا كارير ديال سكوما. وي. سالينا الماتش. قلت غنتبعوا. شنو بديت كندير؟ اي ماتش ديال الخميسات ملي حنا ما لاعبينش كنشوف فيه كان كيلعب هيدا. دوك ملي شفت 2 3 ماتش هيدا كيلعب، قلت خصنا نجيبو هذا لاعب، سي ان غران جوار تو سويت. ملي لعبت الكره كتعرفني سي ان غران جوار. بيان سور. وقلت هذا سي لا بريوريتي. وشنو تالمون انا كنا باغيين نجيبو تا بن جلون، كنا باغيين نرجعوا. وي. انا كنت كونسونطري في بن جلون باش يرجع. والنهار اللي كنا كنهضروا مع بن جلون، سي صغاري عيط لي قال لي واش باقي سكوما ولا لا؟ قلت له اياه. قال لي الراجل بالها هو غيهز التران غيمشي لاسفي. اوه. قلت له لا ما يمكنش خصني نشوفوه. وقال لي ومن بعد حنا جاو الناس ديال الكوميتي، الناس لا سكوما لا ما تجيبوش سكوما ما تجيبوش، الناس قدامي لا سكوما. ملي كيدور لك هادشي كيدخل لك شويه الشك، كتقول كيفاش هذا، شنو ذبح شي واحد ولا شنو؟ قلت انا غنجلس معاه. عيطت له في التليفون قلت له شوف اولدي انا عارف غتمشي لاسفي، واش تقدر ترجع الرباط تجي تجلس معايا نمشيو ناكلو بيناتنا نهضروا؟ قال لي ما كاين مشكل، ما نمشيش لاسفي دابا، نجي نسمعك وكلشي. قلت له بالحق رد البال، يمكن غتجي لعندي يمكن ما غاديش تسيني، غير بغيت نهضر معاك باش ماشي خليت اسفي ومن بعد كتجيبني. الولد جا جلسنا هضرنا ساعه، هضرنا الرجوله. قلت له اش سمعت قال لي شوف كوتش انا هيدا. قلت له شوف اللي درتي قبل كاينه ولا ما كايناش ماشي شغلي. انا ملي هضرت معاك انا عارف راك ولد الناس،
كاين شي مشكل شي موطا، انا غنعطيك الثقه ديالي، غير رد لي، كون راجل وانا غنكون راجل معاك. بحال ولا درتي غلط، غنقتلك، ولا غنتحاسب. درتي غلط غنجرب لك. فوالا. وهي هذه سكوما. سكوما سي ان ارتيست، خصك تعرف تهضر معاه، وسكوما اللي ما كيفهموش الناس